وارتاحن جناينها وعافت بيتهم والبيت. وارتاحت جناينها، وارتاحت جناينها عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، وارتاحت جناينها عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، وارتاحت جناينها عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، يا عم روح الله وياك بيت الله عود ادعينا. ايوب الجاية من ترجعين تربى وسبح تجيبينا. يا عم روح الله وياك بيت الله عود ادعينا. اي بالجاية من ترجعين تربى وسبح جيبينا. يا وارتاحن جناينه، وارتاحن جناينه، وارتاحن جناينه عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، عافت بيتهم والبيت. وارتاحت جناينها. عمتهن مشت للعمرة خلنها خلصن منها وارتاحن جناينها. طويل لسانها وما حد خلص منها، طويل لسانها وما حد خلص منها. سنين الطول هاي السفرة رادنها عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، عافت بيتهم والبيت. وارتاحت جناينها. وارتاحت جناينها، وارتاحت جناينها. وارتاحت جناينها. وارتاحت جناينها. يا جبت الولد على الخير فرحان، نساك ومن تجيب شوية نسوان. ايام فلان تعبك راح الفلان، ايام فلان تعبك راح الفلان. اي صارت هي صح وانت غلطانة، عافت بيتهم والبيت. وارتاحت جناينها، ويا عافت بيتهم والبيت. وارتاحت جناينها. وارتاحت جناينها، وارتاحت جناينها. إدارة الإنتاج لهذا العمل حيدر السعد. البث الشبكي والتوزيع حيدر هاجر. حيدر هاجر. وارتاحت جناينها. هندسة الصوت حسين الزيرجاوي وأحمد أبو زهراء الساعدي. تم التسجيل في استوديوهات لايت ستار للتسجيل الصوتي. موبايل 0771 2795 301 و 07700 897 240.